کر رہے ہیں جناب وزیر اعظم کو۔ جناب وزیر اعظم، آپ کا بہت بہت شکریہ۔ زدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم۔ یہ کوئی آسان کام نہیں ہے۔ ایک تو ہمارے پاس حکومتوں کی طرح ایسا بجٹ نہیں ہے، اور دوسرا ہم پوری دنیا میں جا کر کشکول لے کر مانگ رہے ہیں۔ ہاسپٹل اس لیے مانگ رہے ہیں تاکہ ہمارے غریب لوگوں کو کسی کے آگے ہاتھ نہ پھیلانا پڑے۔ ان کے بہاف سے ہم دنیا میں جا کر ہاتھ پھیلا رہے ہیں اور چندہ مانگ رہے ہیں۔ لیکن یقیناً دل سے بات کہتا ہوں کہ جس طرح روزے کے افطار کے وقت ہم اکثر یہ بات کہتے ہیں کہ افطار کا مزہ اپنے گھر اور اپنے بچوں کے بیچ میں آتا ہے، تو یقیناً آج بھی بالکل یہی محسوس کر رہا ہوں کہ جیسے اپنے بچوں کے درمیان ہم نے یہ افطار کیا ہے۔ تو انشاءاللہ ہماری دعاؤں کے ساتھ ہمارا ہر طرح کا تعاون ادارہ کور کے ساتھ قائم و دائم رہے گا۔ مؤسس، بانی، فرزند کشمیر چوہدری اختر صاحب جس اخلاص کے ساتھ، محبت اور وارفتگی اور شوق کے ساتھ اور مسلسل محنت کے ساتھ عوام کی بہبود کے لیے کام کر رہے ہیں، باری تعالیٰ انہیں ہر کام پر سرفراز فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ٹائٹل اور تھمب نیل تکی کے تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ ہے۔ بالکل جناب، اس ویلے موجود ہاں اختر آباد کورٹ کمپلیکس۔ بالکل جناب، چوہدری محمد اختر، چیئرمین آف کورٹ نی جڑی کاوش اور ساڑے اس کشمیر نی پہچان۔ اور اج جناب اتھے افطار ڈنر ہے اور باقی جڑے اساں نے یوٹیوبر بھائی ہیں، وہ بھی اتھے آئی رہے ہیں اور اس نے بھی جناب سپیشلی آئی رہے ہیں آزاد کشمیر نے وزیر اعظم، وہ خصوصی طور پر شرکت کری رہے ہیں۔ پہلے جڑا نا انہاں نا کورٹ ہاسپٹل نا بھی شارٹ جا وزٹ ہے اور پھر مڑی کے جناب اتھا آئیسن اور تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں اج نے اس ولاگ وچ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کرو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ ادھر ہی آئیں گے آپ سب، ادھر رکیں گے۔ ادھر ہی آئیں گے۔ وہ سب ادھر ہی آ رہے ہیں۔ اے تساں ویو تکن لگے ہوئے جناب کورٹ کمپلیکس نا، اور کافی زیادہ جڑے گیسٹ ہیں وہ اتھا پہنچی آئے ہیں اور ہن انتظار ہے جناب وزیر اعظم آزاد کشمیر نا۔ اس سائیڈ پر جناب بڑی خوبصورت جی بلڈنگ، کورٹ ایجوکیشن کمپلیکس، ماشاءاللہ۔ پہلے ایسی پروگرام کہ اساں وی جانا وے ہاسپٹل، لیکن ٹائم جڑا نا او کافی شارٹ ہوئی گیا وے۔ اس وجہ تو جڑا نا جسٹ پی ایم صاحب جڑے نا او جاسن کورٹ اچ، باقی جتنے وی اساں دوست ہاں نا او اتھی ہوساں اور اساں افطار وی انشاءاللہ اتھا کٹھیاں کرساں اور باقی جناب اتھے نی جڑی ڈیٹیل ہوسی نا او وی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ ہر سال نی طرح اس سال وی جناب کورٹ جڑا وے او جتنے وی اپنے ڈونر ہن انہاں نے اعزاز اچ اتھا جڑے کورٹ نے بچے نا انہاں نے نال اتھا سارے جڑے نا افطاری کرسن۔ بڑے سپیشل جے مومنٹ ہوسن۔ تے انشاءاللہ تساں کمپلیٹ ولاگ واچ کرنا وے، بہت زبردست ولاگ ہونے آلا وے۔ باقی جڑے دوست ہن او وی اتھا پہنچنے آلے ہن تے پھر انہاں نال وی تساں نی ملاقات کرانے آں۔ جی ویورز، تکن لگے ہو جناب، باقی جتنے بھائی ہن میرے، او اتھا پہنچی آئے ہن۔ تے ہن جناب تساں نال ملاقات کرانے آں ون بائی ون۔ جی شکیل بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ صحت کیسی ہے؟ الحمدللہ۔ اج جناب آئے ہو کورٹ کمپلیکس۔ اج بالکل جی، اساں آیا کورٹ نے اندر، انکل ہوراں طرفوں دعوت سی۔ اج جناب اساں اتھے افطاری کرنے واسطے آئے ہاں۔ ماشاءاللہ۔ وزیر اعظم آزاد کشمیر صاحب بھی کچھ دیری تک جناب پہنچی سن۔ زبردست، زبردست، بہت شکریہ جناب۔ نال جناب ابراہیم رافع صاحب۔ جی ابراہیم بھائی، کیا حال ہے؟ جی قاسم بھائی، الحمدللہ بہترین۔ ٹھیک ٹھاک ہو؟ سناؤ، صحت ٹھیک؟ کیسا رہیا سفر؟ ماشاءاللہ بہترین رہیا، الحمدللہ۔ زبردست۔ تے جناب نال ساڑے عثمان کشمیری صاحب۔ جی عثمان بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، قاسم۔ صحت کیسی ہے؟ بہترین۔ سنیا سی کوئی صحت ناساز ہے پچھلے دناں تے۔ بالکل، کافی خراب سی تے اج ملاقات ہوئی ہے، پروگرام بڑا اچھا لگا۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ۔ جزاک اللہ۔ نال جناب شہری بھائی نے ساڑے۔ تے کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ کیسا رہیا سفر؟ ٹھیک ٹھاک پہنچے ہو؟ روزہ تنگ تے نہیں کیتا اج؟ اچھا، چلو جناب، بس تھوڑی دیر ہے، بس انشاءاللہ فیر افطاری کرنے آں۔ تے نال جناب ساڑے منا بھائی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ سے ٹھیک ہے جناب، مبارکباد دینے آں تساں کی۔ مڈ ہاؤس جناب تساں بڑا زبردست بنایا ہوا ہے۔ انشاءاللہ تے ہن تساں نے بھیناں بھراواں کی ضرور وزٹ کراں گے مڈ ہاؤس۔ جناب، بہت شکریہ، بہت شکریہ۔ اساں نا جناب بڑا دل کری رہیا، کیونکہ ویڈیو تکی کنا بڑا دل کرنا کہ جناب کدوں تساں تکساں جائے۔ باقی تساں دساں کہ انشاءاللہ اساں جس طرح مائنڈ وچ بنائی ہے، جس طرح اس کی بنا رہے ہیں، آزاد کشمیر نے اندر اس طریقے نال مڈ ہاؤس کسے نہ بنایا ہوسی۔ ماشاءاللہ۔ تے نہ کوئی اس طریقے نال انشاءاللہ بنانا ہے، کیونکہ اساں کوئی آنے نہیں، خرچہ اتنا کر چھوڑیا ہے۔ زبردست۔ ایسی چیز اور شوق نال بنوا رہے ہیں۔ اساں کوئی بھی چیز ہے جیڑی مڈ ہاؤس نے متعلق، او اساں آپوں بنوان لگے ہیں۔ بالکل ہی گل ہے۔ بالکل ہی گل ہے۔ کوئی شک نہیں۔ میں اسپیشلی جیڑا نا چرپائیاں جیڑیاں تساں بنوائیاں نا، او بہت زبردست۔ اور جس طرح، بالکل ہی گل ہے۔ اور ابراہیم بھائی، جس طرح تساں او چرپائیاں اتھے انٹر کیتیاں نا، او وی بڑا مزے نال لگا ویسے۔ دوسری میں تساں دساں کہ سب تو سنی ویڈیوز میں دسنا، ویسے تساں اتھا دعوت دیساں، اولا تساں بانگ انشاءاللہ کہ اولڈ کلچر کی زندہ رکھنے واسطے، اولڈ کلچر کی پروموٹ جو ہے نا، اوریجنل طریقے نال جس طرح کرنا ہے نا، ہر چیز جیڑی پرانے دور نی سی، او میں اپنے مڈ ہاؤس پر لازمی رکھساں۔ زبردست۔ لوکاں دسنے واسطے۔ زبردست، زبردست۔ چلو جی، اساں کی ہن بے چینی نال انتظار رہسی کہ کدوں جناب تساں انوائٹ کرسو تاں اساں جناب سارے ایساں۔ انشاءاللہ۔ تے جناب، ون اینڈ اونلی جناب۔ بڑے پاپا۔ بڑے پاپا۔ ثاقب بھائی، کیا حال ہے جناب؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اج تاں میں آنا جی، بہت زیادہ تیاری نہیں کیتی اج کہ ماشاءاللہ اتنا کوڑا جناب، ثاقب بھائی۔ واقعی بہت گھٹ ایسے موقع نے جلے میں کوئی تیار تیور ہوتا، لیکن ساڑی خوش قسمتی میں سمجھنا ہے کہ انکل اختر ایسی عظیم شخصیت ہے۔ بے شک، بے شک۔ اور یتیم بچیاں نال جنہاں نے اسلام، جنہاں نے حقوق نے بارے چ بڑی گفتگو کیتی، اللہ تعالیٰ قرآن وچ بھی حدیث مبارکہ چ بڑا ذکر ہے۔ بے شک۔ انہاں نال بہہ کے افطاری کرنے سو میں سمجھنا بڑے اعزاز نی گل ہونی ہے۔ زبردست۔ دنیا نے کسے محفل وچ کسے انویٹیشن پر تے انسان تیار ہونا، اصل جگہ اے ہونی ہے جتھے اساں کی فوکس کرنا چاہیے۔ زبردست جی۔ واقعی تیاری واقعی بھی ہے۔ بہت اچھا جی، بہت اچھا جی، بہت زبردست گلاں کیتیاں جناب ثاقب بھائی۔ تے جناب نال ہیں جناب ساڑے علی بھائی۔ کیا حال ہے جناب؟ الحمدللہ۔ ٹھیک ٹھاک ہو؟ اور سناؤ، سب خیریت ہے؟ معاملات ٹھیک چلی رہے ہیں؟ معاملات بالکل فٹ۔ زبردست، الحمدللہ، الحمدللہ جی، بہت شکریہ جناب، سارے بھائیاں نا۔ سارے دوست آئی گئے نے تے ہن جناب جائی رہے آں اساں اندر۔ اس تو بعد جناب اندر نا تساں کی ویو دسنے آں، کیونکہ انہاں نے نال جڑا نا افطاری اساں انشاءاللہ کٹھیاں کرنی اج۔ فائنلی جناب اساں اندر آئی گئے ہاں اور سامنے تساں تکن لگے ہو اس سائیڈ پر جناب سٹیج لگے ہے اور سامنے جناب سٹنگ ایریا۔ ماشاءاللہ۔ وخلق الجان من مارج من نار. فبأي آلاء ربكما تكذبان؟ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ووٹ کو ہر قدم پر کامیابی عطا فرما اور ماہ رمضان کی یہ بہاریں بار بار عطا فرما۔ وصلی اللہ علی حبیبہ۔ افطاری نا ٹائم ہوئی گیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وسیم یونس، صدر ہائی کورٹ بار ایسوسی ایشن۔ چلو جی، بڑا بکرا، افطاری ٹائم ہوئی گیا جناب، روزہ کھولنے سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اگر پلیٹ رکھے تو سارا یہ کھول سکتے ہیں۔ کے اندر یہ کوئی آسان کام نہیں ہے۔ ایک تو ہمارے پاس حکومتوں کی طرح ایسا بجٹ نہیں ہے، اور دوسرا ہم پوری دنیا میں جا کر کشکول لے کر مانگ رہے ہیں۔ اس ہاسپٹل اس لیے مانگ رہے ہیں تاکہ ہمارے غریب لوگوں کو کسی کے آگے ہاتھ نہ پھیلانا پڑے۔ ان کے بہاف سے ہم دنیا میں جا کر ہاتھ پھیلا رہے ہیں اور چندہ مانگ رہے ہیں۔ اس خدا سے مانگ رہے ہیں، دینے والی اس کی ذات ہے، لیکن وسیلہ وہ انسانوں کو بناتا ہے۔ کورٹ نے ان 20-21 سالوں میں سب سے بڑی چیز جو اچیو کی ہے وہ ہے لوگوں کا اعتماد، کریڈیبلٹی اور ٹرسٹ۔ اور ٹرسٹ قائم کرنا ایک بات اور اس کو برقرار رکھنا دوسری۔ ہمارے جتنے بھی ڈونرز ہیں، چاہے پاکستان ہو، میرپور ہو، آزاد کشمیر ہو اور بالخصوص اوورسیز ہو، میں ان کا دل کی اتھاہ گہرائیوں سے شکر گزار ہوں گا۔ میں ایک بار پھر وزیر اعظم صاحب آپ کا، تمام ہمارے جتنے بھی ہمارے میزبان ہیں، ہمارے بھائی ہیں، بزرگ ہیں، دوست ہیں، جو تشریف لائے ہیں، ایک طرف میں مہمان ہی کہنا چاہ رہا ہوں، منہ سے نکلنے لگا تھا، دوسری طرف میں آپ سب کو میزبان کہتا ہوں۔ آپ سب میزبان ہیں، کورٹ آپ سب کا ہے۔ کورٹ میرا نہیں ہے، نہ میرے خاندان کی وراثت ہے۔ ہمیشہ میں یہ بات کہتا ہوں۔ تو ایک بار پھر آپ سب کا اور تمام بچوں کا میں شکریہ ادا کرنا چاہوں گا، کورٹ کے بچوں کا، جنہوں نے آج یہ پورا اہتمام کیا۔ پرومس صاحب، یہ جتنا آپ انتظام دیکھ رہے ہیں، اس اسٹاف کے ساتھ ان بچوں نے آج آپ کے لیے یہ انتظام کیا، اور امید ہے کہ آپ انشاءاللہ اپنا جو دست شفقت ہے ہمیشہ کورٹ کے ساتھ رکھیں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج کی اس تقریب کے میزبان چوہدری اختر صاحب، معزز وزرائے کرام، یہاں پر موجود تمام سیاسی و سماجی اکابرین، اور سب سے بڑھ کر کورٹ ادارے کے وہ معصوم بچے جن کی وجہ سے یہ ادارہ قائم ہے اور جن کی وجہ سے آج ہم سب یہاں پر موجود ہیں۔ میں سب سے پہلے چوہدری اختر صاحب آپ کو یقیناً خراج تحسین پیش کروں گا کہ آپ نے زلزلے کے بعد بغیر کسی تیاری کے ایک سوچ کے ساتھ اس ادارے کو بنانے کی جب ابتدا رکھی تھی، اس کی مثال میں کئی جگہ پر دے چکا ہوں۔ اور یقیناً آج کورٹ کا یہ ادارہ خود اپنی مثال آپ ہے۔ اور جس طرح سے آج یہاں ہمارے یہ معصوم یتیم بچے پرورش پا رہے ہیں، اور میں نے جب پہلی بار آج سے 6-7 سال پہلے یہاں پر وزٹ کیا تھا، تو اس وقت بھی میں نے آپ کی اور بچوں کی جو بانڈنگ دیکھی تھی، اس کے بعد مجھے یہ احساس ہوا تھا کہ اس ادارے کے اندر صرف پیسہ نہیں، بلکہ آپ کا خون، آپ کی محنت، آپ کا جذبہ شامل ہے۔ اور اسی وجہ سے نہ صرف یہ ادارہ، بلکہ ایک برن سینٹر جس کا آغاز ہو چکا ہے، ہاسپٹل جس کا آغاز ہونے جا رہا ہے، اور بے شمار ایسے منصوبے جس پہ آپ کام کر رہے ہیں۔ یہ سب سے بڑی بات میں یہ کہنا چاہوں گا کہ یہ اونرشپ ہے جو ریاست کی عوام نے اور آپ کے ساتھ چلنے والے ان ڈونرز نے آپ کو دی ہوئی ہے، اور یہ وہ اعتماد ہے جو لوگوں کا آپ پر ہے۔ اور سب سے بڑی بات یہ ہوتی ہے کہ جب عوام کسی کو اونرشپ دیتی ہے تو پھر وہ اس کے بعد سب ذمہ داری خود قبول کرتی ہے۔ اور یقیناً اس میں کوئی دو رائے نہیں کہ یہاں پر جتنے بھی لوگ موجود ہیں، مہمان نہیں، ہم سب میزبان ہیں۔ اور اسی حوالے سے انشاءاللہ مجھے یقین ہے کہ ریاست کے اندر جس طرح عوامی فلاح کے لیے، خدمت کے لیے مختلف حوالوں سے آپ نے کام کاج کیے ہیں، حکومت آزاد کشمیر کی طرف سے میں چونکہ آج اس منصب پر بیٹھا ہوں، آپ نے خود اس بات کا اظہار کیا کہ ایک چھوٹا سا، میں تو اسے کوئی کام نہیں سمجھتا کہ آپ نے کہا کہ یہ پانچویں آپ وزیر اعظم ہیں جن کے پاس میں یہ آفس کی زمین لینے کے لیے آیا ہوں۔ تو میں نے آپ سے اس وقت بھی کہا تھا کہ انشاءاللہ چھٹا نہیں ہوگا۔ تو انشاءاللہ اس ادارے کو کامیاب کرنے میں، یہاں تک لانے میں آپ کی محنت اور آپ کے ساتھ چلنے والے بے شمار لوگوں کی یقیناً محنت شامل ہوگی۔ میں بھی آپ کو اس بات کا یقین دلاتا ہوں کہ انشاءاللہ پہلے بھی، اب بھی اور آئندہ بھی جو بھی اس حکومت کے اختیارات میں معاملات ہیں، ہمارا ہر قسم کا تعاون آپ کے ساتھ رہے گا۔ لیکن یقیناً دل سے بات کہتا ہوں کہ جس طرح روزے کے افطار کے وقت ہم اکثر یہ بات کہتے ہیں کہ افطار کا مزہ اپنے گھر اور اپنے بچوں کے بیچ میں آتا ہے، تو یقیناً آج بھی بالکل یہی محسوس کر رہا ہوں کہ جیسے اپنے بچوں کے درمیان ہم نے یہ افطار کیا ہے۔ تو انشاءاللہ ہماری دعاؤں کے ساتھ ہمارا ہر طرح کا تعاون ادارہ کورٹ کے ساتھ قائم و دائم رہے گا۔ ایک بار پھر آپ کا شکریہ۔ وما علینا الا البلاغ المبین۔ جو کورٹ کا مومنٹو ہے، وہ پیش کریں۔ چوہدری محمد اختر صاحب اس وقت مومنٹو جو ہے ہمارا کورٹ کا، وہ پیش کر رہے ہیں جناب وزیر اعظم کو۔ جناب وزیر اعظم، آپ کا بہت بہت شکریہ۔ اور اب وزیر اعظم چیئرمین کورٹ کے ہمراہ نماز کے لیے تشریف لے جائیں گے، تو برائے تھوڑا سا نماز کا وقفہ کرتے ہیں۔ جی ویورز، افطاری تو بعد وقفہ سی نماز نا، اور ہن کھانا جیہڑا نا، او سٹارٹ ہوئی گیا ہے۔ سیم ٹائم وچ تکی سکنے تساں۔ فائنلی جناب ہن باہر آئی گئے آں، اور باقی جیہڑے دوست احباب ہن، او باہر لے گئے۔ اے جناب، پہنچی آئے آں گڈی کول۔ اے سی اج نا سپیشل ولاگ، اور یقین کرسو کہ اتنا سکون محسوس ہویا ہوا ہے اتھا آنی کے، اور اتھا جیہڑے یتیم بچے سن انہاں نے نال افطاری کری کے، اور ماشاءاللہ بہت زبردست انتظامات سن جس طرح تساں تکیا ہوا ہے۔ اور ہن جیہڑا نا تساں کولوں اجازت چاہساں، تے امید کرنا تساں اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تے اسے نال ہن مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔